السلام علیکم. امیدوارم که یک صبح بسیار نازنین، صبح خوش و صبح سالم را آغاز کرده بنشین انشاءالله. در هر جای دنیا که هستیم قد احتراماتی بسیار غوج امروز در خدمت شما حاضرم. اما رقم که گفته بودم که درباره فرهنگ، درباره ثقافت، درباره کلتور امروز میخوایم گپ دیم. چرا که هر چیز دم وقت که گپ زده میشه بس هم قابل توجه میشه هم مزه میده دیگه. دمی این ماه می که است یک ارتب ماه فرهنگ آزادگی جور شده و چند روز بعد 19 می روزی فرهنگ آزادگی و این سال در سال بسیار در توم و تراق بسیار قد برنامه های نو و سنجیده شده در تمام دنیا برگزار میشه و کسایی که زیاد خبر نداره درباره کلچر، درباره ثقافت، درباره فرهنگ، اونا هم خواهش دارن که بفهمن که خود کلچر چیه، از ریشه زی از کجای، از کجا پیدا شده، ای چطور پیش رفته. دیگه از قراری کتابای قدیمی که بخوانی زمان قدیم، از کتابای سقراط و افلاطون و ارسطو و زینا، مگه یی که است از لفظی یونانی کولوره بور شده. کولوره یعنی هر چیزی که ریشه داره او را کولوره میگفته. فینالی از کولوره که است این رفتار است کلتور یا کلچر جور شده. باز کلچر را عربا دا ثقافت ترجمه کده، اردو هم دا ثقافت ترجمه کده، فارسی که است او فرهنگ مگه. دیگه همی ترمی استه بلیزی کار شده رفته، بلیزی که است دقیق مردم فکر کده رفته، کم غوشتر، کم فلسفی تر. خب ما خوب فلسف نیم، ما بسیار ساده گپا میگم. بلیزی کار شده رفته. باز یک بسیار مشهور تعریف یا معنای کلچر را که عمومی شده، مگه کلچر قد اگری کلچر اردویشی بسیار کلو مماثلت داره. خب از این کلچر را اول باید آدم بگه که کلچر چیزه نه، کلتور یا فرهنگ یا ثقافت. یک قوم کی دست جمعی بعضی کارا نه هر چیز را که انجام میده. مثلا یک قوم پرخاشگره، یک قوم صلح دوسته، یا هم یک قوم را مگم، یا در تعلیم زیاد شوق داره، یا خاتونوی خود زیاد احترام نه، رشته پدر خود زیاد احترام نه، قدریزگوی خود بسیار شفقت داره، در توی چیزا خرج منه، در مسائل فوتگی چی رسم و رواج داره، عموما اخلاق عمومی چی رقمه، خانه چی رقم جور منه، من خانه خو کدام چیزا مشخص میلا، ظروف شی یا برتنهای شی یا پیلچنچه شی چیز رقمه، کالاها چیز رقم اپشن، نلغا کی پیدا مشه چی رسم و رواج داره، نامزدور کی میلا چی رسم و رواج داره. بلدیزو مثلا یک بلوک چیزا زیاد مردم رفته نه، گاه کی بود نلغا کی پیدا مشد یک شاو دو شاو سه شاو هر کس مطابق بس شوشینی میگرفته. وردما است بلدی نلغا لاٹایا گید گوشش کی بستا منا ازرگو که است نلغی خورد دیست پایش دیراز کده من لاٹا پیچ کده خب ماکم قد وردما بستا منا
و بعضی کسان مگه علمی تمام زندگی بله آزرا تاثیر منا آزرا تر کوشش منا همیشه کی پر بکشا چون از رزگی رو بسته کرده این پیش بورا واضح کی قدر ده هر کار چنگا وشتو کار را بسیار پیش مبرا یک علت شمیه که مگه از رزگی که دمینی لاتا دمینی اردما بسته مشه این کوشش نه خود خلاص کنه کوشش نه خود خلاص کنه و بزغلر شما وش کردین دیگه آور شما وش کردین با مجرد که جای پیرا خوش کرد بس توپ توپ دیگه از اونه خو اینی رقم یا مثلا یک قوم کدام مذهب را داره یک قوم دارای کدام مذاهب است عقیده از قوم چیه اینا تمام مذهب وغیرہ کستا عقیده اینا یک جزئی فرهنگه اینا دمینه خلاصی فرهنگی نه هر کار را کی یک قوم انجام میده و مسلسل انجام میده سالها انجام داده اونمو فرهنگ از قومه و قوم چقدر جنگره و قوم چقدر ترسندوگه و قوم چقدر یک دیگه خلیاز منه تمام کارایی کی مثلا یک بلوک دال متروک شده امروز ما دیگه ویدیو دیگه خودم گفتم که مثلا گلیم بافی کستا متروک شده قالین بافی درو متروک شده رਹੀه یک بلوک کارای دیگر حاضر گوی لکن مثلا موریزه بدی مکاسهایی کی رنگ داشت امو پتنوس امو برتن یا ظروف امونا کی رنگ داشتک امونا را مو خبری که ایکی مو بابی مزگنا زیادتر ایکی مو گنا ورا کاسه توزی مو گفت مویت خبر نداره کی چر کاسه توزی مو گنا توز کستا دا ترکی زبان رنگ رموگا یعنی کاسه رنگ توزی معنی شی کاسه رنگی امی لفظ را یالی نسل نویچ خبر نداره که کاسه توزی چیزا یا برتنی توزی چیزا یا توز چیز رموگا خالی توز رموم استعمال نمکدی مثلا یک لفظ است که مو معنی شی غلط فکر منی درو نه فلانی ریخ زد ریخ یعنی شکم ریخ زد شکم شزد مو کسته ورا معنی شی دیر زبان بسیار چپا معنی کده خو ای گبارت خاطر دی نقلم نه که اگر دغمی ثقافت خو دغمی فرهنگ خو دغمی کلچر یا کلتور خو نشدین بس یک بلوک چیزا از گیر شما مورا رفتون چی ام چندان خوب کار نیه چرا که مثلا یک انسان شما سیل کن نه یک انسان مثلا اینه مایم قدنزی چمچکل قدنزی موی قدنزی برود زندگینم و اینمی قیافه ما اینمی ونگه ما اینمی شناخت از ما اگر یک روز خدا نخواسته شما دیدین بسیار کلو خوبصورت دخترو روش کردین که یکو کس از دشمنی بلش تیزاب شو کده رنگ زور زده بالکل هر چیز زور بیرو کده ام شناخت گینه شناخت زور کته از بین برده مٹاو کده گل کده پاک کده شناخت زور دیگه اینی رقم کی اگر یک دفعه چیم از بین بورا یک دفعه بینی خدا نخواسته منتش نه یک دفعه گوش منتش نه دیگو حادثه یا دیگو ناجوری نه ای کستا امو قیافه اصلی طور تغییر میده شناخت توی امروز شناخت قد گوشی منتی جور میشه قد بینی منتی جور میشه قد چیمی کور جور میشه قد دانی کیل جور میشه شناخت نو پیدا نی لیکن یک شناخت معیوب پیدا منی نه ازی خاطر باید امو هر چیزی کی حصے فرهنگ حصے ثقافت حصے کلتور حصے کلچر اور مو باید نگاه کنی چر کی شناخت یک انسان امو تر کی اونگے شیا امو تر کی قد و قامت شیا امو تر کی اخلاق شیا امو تر کی گپ زدوی شیا امو تر کی رفتوی شیا امو تر کی مثلا چیرنگ برود اشتا چیرنگ ریش اشتا مویش چیرنگ مویخ چی رقم شانه منا قد مردم چیرنگ برخورد درا امنا تمام برای یک شخصی یک انسانم بسیار قابل توجه نه انسان نشانیه یکو انسانه امی تر هر قوم از خود امی تر نشانیه داره که او د بنیادی از اون نشانیه چیز میشه شناخته میشه
وی شناخت کیستا یک از دیگه خو که آدم شناخته میشه. این تو که اگر شناخت شخصی را بگی نه، مثلا یک انسان مثلا ما اینی رنگه شکل و قیافه دارم، رنگ ونگی ما از رنگ ونگی دیگه کس فرقه. تمام دنیا میں رقم مگا کہ تمام دنیا 20 نفر یک ہم قیافہ ہم رنگ و ہم شکل پیدا ہمشا کہ مو خبر نہ البتہ دا پاکستان دو دنا دو سه دنا متر پیدا شدا کہ مردم خیال ہم زنا کدا ورستیش ہم بالکل ما ہم زنا لی گدوم نہ سرنا اٹھلی لاہور اسلام آباد و کرتا مرتکا زاری کد گد خدم زی اولاتایم بیا بور یک لازم بیش نقل رافتی خوب بیچاره گو خرابات کد اولاتایش خوش شد کلو قنجری میں زیاد گپ شپ کد آخر چی فهمیده شد ما نامزو زیاد برفته اگه وگو دا ٹی وی کار مکد ڈرامای KPK تلویزیون KPK میں مدک خیبر پختونخوا مر خیال ازو کده بود ما که آخر کی بال شدم کی نام ازوری گرفت از ما تشکری کدک بس ما بابیش سیٹ کدم ما که ملای علی خود تو دیلی ولاتای خراب نکو ما و آدم نیم زید کد سریک پای خستشت مگنه تو هم آدمی خلاصه یہ متر برسبیل تذکرہ آمد هدف میں یہ بود نا کہ اگر تمام دنیا یا خدا تمام دنیا را دا یک شکل جوړ مکد تمام شی یک ڈیزائن جوړ مکد یک قد یک قامت یک بینی یک چم یک تمام چیز یک رنگا بس خوب و بد کی تشخیص مکد یک آدم ایگو جرم مکد ایگو زیادتی مکد ایگو ظلم مکد بس کدام از نار می گرفتی تمام شی یک ڈیزائن نا یک آدم اگر ایگو کاری خوب مکدک بس آدم چطورا مور پیدا کده مور تعریف مکد توصیف مکد خو ای بس یزی کی رنگا مختلفه قوما ثقافت شی مختلفه یک از دیگه فرق داره خب ثقافت هم کستا یک کٹا شرط چی جغرافیه ثقافت یا فرهنگ پرورش ازی ده یک جغرافیه خاص میشه نه مثلا مگدم مناطق گرمسیر مردم شی مرچ کلو مخره د مناطق خنکسیر کستا مردم مرچ خور نیه د مناطق یخ مردم خوب گرم گرم کالاها جورنا مبشا کولای بسیار مویتو جورنا دستکش یا دستانه جورنا یک بلوک چیزا که از مناطق گرمسیر فرق داره نه کالاشی اچیشی لہذا یک تعلقی یک ربطی ثقافت کلچر فرهنگ کدی جغرافیه هم است و این جغرافیه تشکیل میده بس اینمی شناخت مردم از بعد که مردم دار سری دنیا موره شناخت زنا و نمویه دیگه پروردگار عالم هم یک آیت قرآن گفته که انا خلقناکم من ذکر و انثى وجعلناكم من قبائل وشعوبا لتعارفوا ان اکرمکم عند الله اتقاکم خوب یہ آیت بسیار عام متر کی آیت عام اهدنا الصراط المستقیم درست بگر پیش خدا زاری نے کہ مر درائی نے کی ہدایت کو لیکن کوشش نہیں کہ درائی نے نری نہ بری پٹکا کدو نارا مارا غدرا ان الله لا يغير ما بقوم امی آیت ہم بسیار سر زبان یار کس است بعض کسائی طرح سبق مگ رہی آیت رنا مگا او یہ بلدے شناخت وہ خانباد کی شناخت نہ بشن حیثیت یا انسان حیثیت خود است تو چیا اگر شناخت نہ بشا تو بچے فلانی نو سے فلانی کو سے فلانی اگر مطلب بلدیم سے شناخت است کہ مذہب اسلام نکاح واجب کده نه تاکہ فامیدش نه کہ اولتا یک پدر کیه د شریعت کو نسل از پشت پدر دیگه تایلندو دا اسپینو دا یک بلوک ملکای دنیای دیگه که نسل از پشت مادر پدر ارزش نداره نه دیگه وقتی که مثلا خب وقتی که طلاق میشه بعد از عدت نه عدت بلدی چیزه اون بلدی امزیه که اگر خاتوی و اولاد مولاد داره معلومش نه که اولاد چیز کیه نه خو شناخت اینه قد ضروریه حلال زاده و حرام زاده فرق منه نه شناخت بزیگو کسی طرح سو مردم را بازی کی بازی میده وقتی که مایی نزدیک میشه یک بلوغ آدم را تاو میگیره یک بلوغ آدم را خدا نجات بده دیگه گفته زو روزنا بچه که مرج میلگه بس یا شروع میشه خلاف شناخت قبضه دوره
تمام زور سے چیا ان اکرمکم عند اللہ اتقاکم. یار پیش خدا معیار برتری معیار خوبی تقوا یا پارسائی یا لیکن شناخت بلدی چیز ہے. مثلا یہ نہیں رقم معاشمہ ایک مثال میں این یہ گو چیز باشا ایک تختہ باشا ایک ہاریزنٹل سرفیس باشا یک سطحی عمودی پیش شما باشا نا امین جی دبلی امزی شما یک دنا ایگو چیز بیلین که شکل گرد داشته باشه ایگو توپ ایگو گیند ایگو بال دبلی زی بیلین تاکہ یگو بیرونی قوت عمل نکده تاکہ یگو فورسی بیرونی وہ طاقت بیرونی دبلی امزو گیند دبلی امزو بال دبلی امزو توپ عمل نکده و توپ شور نمخرز جائے کو کئی شور مخرا کہ امی سطح نہیں امی سطح اینمی تاوبال شنا وقت کی ای تاوبال شد گیند دا حرکت مایا بس چیه امو توپ امو گرد چیز جناب جی توپ میلی گیند میلی بال میلی ہر چیز کی میلی او دا حرکت مایا اونو کی دا حرکت مایا اونو زندگیہ اگر تفاوت ختم شناز بین اقوام اگر فرق بین اشخاص ہم ختم شنا بس حرکت از بین مورا بس جامعات شکار جموت مشا جامعہ استاد مشا حرکت از بین مورا بس گنڈا مشا دیگا ہر چیز کے استاد بود وہ گنڈا مشا نا انالی ای ترنیہ یار از خدا قدر شما ہوشیار نہیں قرار بشین یار خو ای قرار کی منا از مئی پیش یک بلوغ آدم زیر اتاب مایا کوشش نہ کہ زیر اتاب بیرا شکر فضل خدایا تیر شده سنگ خورده خودون چی رسواشده نه اینا چیکار ونا چند نه تنخواه خور یار امین گبر ما بالکل از تمام ثبوتا مگم چند نه کسایی کی از خارج پیسہ میگره چند نه کسایی کی خوچی ده زندگی خوی یک خیش تبال کده زنج ده اونجی نیشته نان شی نمزی چٹیات گفتویا نان شی نمزی غلط گفتویا نان شی نمزی نفاق اندختویا اونمو آدما چیز کارنه از مئی پیش شروع مشا دیگا شروع مشا اگر قد ایچ ڈی پی اختلاف داره بس پورا خلاف ثقافت گپ مگا اگر دا پروگرام ایچ ڈی پی 4 نفر شراب خورده صبح دا چمندی پورتاو کده او ام خلافی ایچ ڈی پی مگیا ام خلافی تمام ثقافت گپ مگیا وہ بسیار بد مثال داره امو دازرگی نمگا بانی تیزو گار دی جو یا ویش اگر تیز رنمو فامین بانی گوزو گار دی جو اینا انتر بانا پیدا منا بری انتقاد بری ازی کی امو ثقافت را خلاف شی تک گپ پیدا کرنا بری ازی کی امو روزی ثقافت را خلاف شی گپ پیدا کرنا بری ازی کی تمام ثقافت را تمام فرهنگ را تمام کلچر را زیر انتقاد بگرا و آورا کوشش کرنا کی مردم ازو نفرت کرنا بعض کسا کی 100% جاہلہ اونا بسیار گواہی پت مگا دبارے فرهنگ لیکن حال توقع نہیں کی فرهنگ خود فرهنگ چی خصوصیات داره نا این چرز قدر ضروری چرز دا پیشتر یک گبر گفتم که دو لفظ یک شیره کلچر مگا یک شیره ایگری کلچر مگا اما تر کی کلچر قد ایگری کلچر یک بلوک مماثلت دا بین خود امزی دو لفظ نا دا بینی مثلا کلچر کیستا فرهنگ رمگا ثقافت رمگا ایگری کلچر زراعت رمگا اینالی بین فرهنگ بین ثقافت و بین زراعت مشترکت چیزا مماثلت چیزا اما تر کی کلچر ایگری کلچر ایگری سے جدا کرنے خالی کلچر ممنا بس یہ اردو چی مماثلتا درا یا کٹا مماثلتی فرهنگ و زراعت یہ کہ اردوشی از ریشہ گپ مزنا میں نے زراعت ہمار درخت کی ریشہ نہ دشت او درخت دبار نہ مرسا او درخت ثمر نہ منا او درخت زندہ نہ ممنا او درخت ممرا مورا چوبی خشک جور مشا و ہر قوم کی ثقافت نہ دشت ہر قوم کی فرهنگ نہ دشت ہر قوم کی کلچر نہ دشت یاز کلچر کو دور بود اونمو ہم امی تر دم چی بر مشا مثلا یک چوب رشمو دا زمین شیخ کی نوش او ریشہ نہ درہ نا امور یک زوزادم که ما تلنگا ده یا دکا ده دو تامو پرا بس چوبی کی ریشہ ندارا او چیز کار مشا او رو منٹی منا او ده اختیار خود خونیا
ure یو کس منټي منټي کده مبرتا د وجاق میله بلش دیک پختمنه یگو کس سورا تیاق جورنا بلش تکیمنا یگو کس سورا چوبی بیرق جنډا تیار منه مقدس مشه یگو کس سورا مثلا علم د عربی جنډا را مګدیګا یگو کس سورا چوبی علم جورنا مردم مرور تمام روز مچومنا یگو روز قدزو تمام نالی پیخانر صاف نه نالی کنارا بر صاف نه هر جوچه کنارا بر صاف نه کنجگش یگو کس قدزو یگو کس دیگر میزنه ټپ منه مقصد یگو کس کی ثقافت نداره یگو کس کی ریشه نداره او اینی تر به اختیاره قدزو د پیخانر صاف کد دل چی قدزو ور عالم جور کد دل چی خود چیه اختیار نداره ازی خاطر بعضی کسا کوشش بنا که خلاف ثقافت گپ گیا و ثقافت پیش چیمشی بد شد پیش چیمش کی بد شد بزو به اختیار مشه او که به اختیار شد بیچاره بازار دور کی اور استفاده کړي و استفاده مشه ور د مینه ګندګي پورتاو کړي هم مشه کی د بزرگ جوړ کړي هم مشه لیکن از اختیار خود خو نه مشه دیگه کس دور سوی استفاده منه ازی خاطر اینی چیز باید یاد انسان باشه که فرهنگ من ثقافت من کلچر یا کلتور ریشه های قومه و این فرهنگ که هر چقدر غنی بود این ریشه که هر چقدر غوش بود این اونمو قصد مضبوط میشه مثلا یک درختی که ریشه داره هر چی که سیل بای او درخت از جای شور نمخره این سیل ثقافت باشه سیل دشمنی باشه سیل هر بلا کی باشه یک درختی که هر چی اگر ریشهش مضبوطه هر چی طوفان بای او درخت ٹھیک ہے شاخلایش سال مخره ایسن مثلا میشه لیکن از جای شور نمخره پای بر جایه ثقافت یگو قوم را خط شناخت شقتی پای بر جای منه لذی خاطر ای ثقافت ای فرهنگ ای کلچر ای بسیار ضروری ہے کہ ایر نگاه کنی البته امو تر کی مثلا نا خود کشت منی گندم کشت منی خدزو الفای هرزه الفای کی گندم را تاوان میرسن الفای کی خوشنمایش خراب منه و اونا تمام کشت میشه باید اونا رو جدا کنی از مین ثقافت کو متر کی مو گندم را صاف نه متر کی مو هر کشت کدی ور صاف نی امی تر مو ثقافت خورا فرهنگ خورا هم باید از رسم و رواجای غلط پاک کنی ای بارها ما گفتم که شراب خوردو فرهنگ آزادگی نیه ای قمار بازی فرهنگ آزادگی نیه دروغ گفتو و بلی سر قوم کولا یشتو ای فرهنگ آزادگی نیه فرهنگ آزادگی اینمی خاندویا اینمی ترقیه اینمی نگاه کدونی آزادیه اینمی نگاه کدونی حریمی جغرافیایی و حریم شخصی و حریم خاندانی و حریم قومیه راست گفتو فرهنگ آزادگیه یعنی یک قصر خوشمو گاش اندین ای د مختلف چیزا بدلیش نرفته نه مردمای رزمردی خو بدلی کده موگه یک دنه آزرا د یک دشت استه بود یک دنه غلام زمان قدیمه یک دنه غلام از اونجی پیلوش سرلود تو تاک داماد از پالویزی تیر شد رفت ای خو میشناخت که اوهو ای خو هم غلام فلانی د خانه فلانی بیچاره غلام است یک لحظه پس خونده شماد خونده هم زو غلام اماد از او پرسان کرد گفت که غلام از بر ندیدیم زنجی تو تاخو نکد گو طرف خو نرفت مرتکه تر کلو چور زد کیاره اگر ما بگم رفت غلام د گیر مایا او از اولم غلام بلیزو چی ظلم مشه اگر بگم نه ما وش نکدم امی ثقافت ازمو امی فرهنگ ازمو امی غیرت اجتماعی ازمو امی بیرو مشه بس مصبا مگونو ازرا اونو ترک یا اونو مغول نیچ طور دروغ گفته نه ای بدو زمانی تر بده آر ازرا که دروغ مگفته بده وره کرتا د اصطلاح پاکستانی پانسی وره اعدام مکده سر زور قلم مکده بده که تو خود تو یال دروغ هم مگی اینی چیزا فرهنگ ازمو بده ده نه بزو مرتکه چیز کرده او مرتکه یک قدم از جای پس موره اما ازرا یک قدم از جای پس موره بس مگه یاره دار چیز کی قسم میدی ما حاضرم قسم بخورم امزو تابالی کی ما اینجی استایم ما غیر استو دیگه کس وش نکنم خوی تیر میشه مورا یک سال دو سال بعد غلام پیدا میشه بس ورکی قدر ټپ نه معلومات نه توری گو کس وش نکرد مگان مرقم فلانی ازرا وش کرده بود و مدد برونی آغیل استا بود ما سپیش رویش تو تا کردم
بزینا اونا خوشحال مشا که اوهو اینا خو ازرگو خو بیزم دروغ گوی را ادام منا مکشا رفت پیش کلان چی پیش قوم چی پیش خان چی شکایت کرد گفت اینی آدم که است فلانی سال غلام از ما که تو تا کده بود اینی آدمش کده بود ما کزی پرسان کدم یه گفت ما قسمم مخرم لیکن ما راست میگم که ما یگو قسمش نکدم که از اینجا تیر شده باشه امدو تابالی که تو هم اینجام دی ما غیر از تو دیگه قسمش نکدم بزی مرد کر کوی منا که او مرد که تو کو هیچی رقم کاراش ده تو یال دروغ گفتور از که شروع کده تو میخوای فرهنگ از مورد تاوان برسانی تو میخوای ثقافت از مورد تاوان برسانی تو چطور دروغ گفته این خندم نمگه یار ما دروغ نگفتم ما چطور دروغ بگم یک آزر چطور دروغ مگه نه بزو مرد که مگه تو نگفتی که ما همینجا تامزو تابال که ما همینجا استاییم روالی گو کسوش نکنم گفتم تو دیات منده که مچه تو از ما پرسان کردی ما کم چورد رفتم بز یک قدم پس رفتم یک قدم پس که رفتم باز قسم خوردم گفتم قسم میدی که هر کار منی همون طرم تو خبری که از دروغ نمیگم مگه ما گفتم نه ما کس روش نکردم بزو که ما اینجا استاشتم اما یک قدم پس رفتم که ما تور با یه الگ با که تور بازی دادم از خاطر ازی که غلام بلیش ظلم مشاو بیچاره دارم باز از بعد اونام گه او راست مگه یه خمسه دروغ نگفته دیگه ٹھیک ہے یک چل بازی کده بخاطر که جان یک انسان را نجات بده یک آدم را بچاو کنه یا تحفظ بده یالم قوما امو ثقافت امو فرهنگ امو کلچر کی ریشه غوجه و مینی ریشه تعلیم مینی ریشه بهادری مینی ریشه احترام مینی ریشه اخلاق زحمت خواریا منیشی گدایگرینیا منیشی گست دیز دراز کدونیا یک بلوک چیزای دیگه منیشی نیا وزنی نو که دا تویامو البته یک چیز رو با آخر مگم امی دوستا که از خارج مایه نه پیسا کلو مایه شما سر خود سنگ میزنین و بالکل فول بات منین شما ایجاق ندارین که دا کویتا یا دا افغانستان یا دا ایران ماین مینی فرهنگ آزرگی نو پدر نالتیار شما گرد منین اینی جماعین دولی بیگانه رو میخواین دبلیوزو هر جای خود جب میدین اول صدی پورتونین باز 5 صدی تیدنین باز 1000 تیدنین باز 5000 تیدنین آخر چی بازم دیدین که نه سیالو کلویا کی سیاله بچه کاکا بچه ابغا بچه ماما بچه خاله نه بچه اما دروی بروی زنا شما آخر دبلی سری دول والا دلار تیدمین شما 3000 نفر د توی کوی منین مرگ راست مگم امی کسا کی نداره باز شما بعد اینا چیز کار کنه هر کس خانیش مبارکی توی مادک از پرش یک دانه کمبل قد 2 جورا کالا قد 5 جورا کالا مبرین مرسنین ای کدام رواجه تا شش ماه مردم خانیش مبارکی میا هر کس کی مبارکی مات شما یک دانه کمبل قد 4 جورا کالا زنانه مردانه خریدا پاس مبرین د خانیش میدین کی خانه مبارکی هم ده و مردم اینی غلط چیزا د مین رسم و رواج از مو شامل نکن آن مردما کی از خوشی خو رقص منه رقص اظهار خوشی هر قوم رقص ده هر قوم مو ازرگو ام رقص چوبا مزیاد مرفتا ام رقص کی اتنگ ازرگی یعنی نه کی له غنو اتنگ منه یعنی اتنگ خو منیش غنو از مرزی کم تبدیلی کده لیکن اول زی یعنی اتنگ مزمو بده از ترقاب ده نه دیگه مو که از بس کی مور د غم مبتلا کده از بس کی بلی مظلوم شده از بس کی پراکسی ها مور بانا کده گفتگیریه کلو ثواب داره مو خوشی زیاد مرفتا یال تا خوشی تا که مو خوشی گو جای اظهار خوشی کنی گو جای کم ټوپ کنی کم رقص کنی البته یک بسته هیچ کس خواری گو کس رقص دل جنه میتنه نه کس کده هیچ کس وقت غیرت هم نداره هر کس که از خوشی خو رقص منه خوشحالی منه او ذمہ دارش خود چیه و ای گباره نگین دیگه روزی ثقافت گواهی بسیار بد استعمال منه روزی فرهنگ شد دی مای فرهنگ بسیار بد گبا با بارها تشریح کردم مو گبر یار نکین دیگه گبر معنیش نمو فهمین بزینی که تمام روز خلاف دختروی خودی قوم از مو یکی دا مردم کی پراکسیا یکی دا مردم کی چرا کلو کوشش کرد که اینا رو ببر ملا جور کنه اینا رو ببر دموجی درس بدیا بس بیره اینا بریز ناکار کنه ناکام شد اینا لی چی کار ناس خاطر ازی که این خاتونون مو درو پراکسی جور نمشه این دختروی تعلیم یافته از مو درو از اختیاری او تر آدما که مزخرفات مگه از اختیار از نا پر بشه اینا خلاف از اونا درو چټیات گفته رਹੀه اینا درو مگه که دخترو این تری دخترو این تر مرگ شرم کن بجای ازی که نیمی نسل هر قوم کسته زنه بجای که زن را
تقویت کن بجائے کہ زن را پوش چیستشن بجائے کہ زن را تکیہ بدن بجائے کہ زن را توفیق سے زیاد کن کی وہ اولادائے سالم برے جامعہ تربیت کنا بجائے ازی کہ خاتونور خنجگے سے ہمکاری کن کی وہ اولادہ را اخلاق یاد بدا انسانیت یاد بدا خوب چیزا یاد بدا ورا مزن بلیشی تومت منین ورا قوم بیزار من دیگه امروز کی 16 تاریخ روزی اول هفته روزی سنیچر روزی هفته ما پیشروکی تمام قوم را در سر تاثر جهان روزی فرهنگ را مبارک مگم خواهش نم کی ہمیں بیگانہ فرہنگی بیگانہ را ہمو رسم و رواج فالتو را قدر فرہنگ ازمو گڈ نکن ہمو چیزائی کی خراب ہمو رسم و رواج کی خراب از خودون مو ہم ہمو را اصلاح کن و امیدوارم کی مو ریشے مو میں فرہنگ مو میں تر مضبوط بشا فرہنگ مو تقویت شنا تاکہ خود مو تقویت شنی و یک روز در کشور آزاد زندگی کنی کشور مسخوت مو بشا و دا اونجی مو دیگار نشان بدی کہ مو اگر مو کشور نداشتی اگر مو شما درس خاندون نداشتیم مو شکر دخت داشتی مو علیرضا ابراهیمی داشتی مو زکی خدا دادی داشتی مو کبرا و فاطمه داشتی مو بسیار کلو نامور دخترو و بچه داشتی یعنی که مو آزادی یعنی باین توخن وقتی که اقتدار دگیر از مو نبود همین ملک غیر نسوار غیر هیروین غیر آیس غیر چرس دیگه چیز تولید نمکردین حال که اختیار دگیر از موم ده باین توخن موی یہ کشور یہ خاگ را راسمو مرشنی سلامت پشن تمام شم خدا حافظ گفتے باز ہمو گبی لطف علی خنجیر مگم کی یا ہو